خلافات يقدم بيس إسلامك وهابي يوحى سل الدمية الشيعة الشيعة السفوية دجال كي لجلان عثمانيين تو قرين الوهابية نه دجال كي لجلان الدول العثمانية تو قرين مركز عبد القادر الجيلاني وحسن حسين بإسقاع إيوه نكل إذا سيد أحمد بن دريس وأصله نصدق كلا تاع حسنيون أبن حسينيون أمن آه نينك هايست مركز قفك أنت أصوات تدرقة يدربي وقصو بودا ده هي مايا مذهب كلام كوضع مذهب الشافعي إسكاف مذهب جعفر اللي رهدا جرة مذهب كذا فلان مذهب كاس ياجر ومذهب آل البيت حقيقة كوي أكيد آل بيتكو أنا جا آل بيت كي هايست نادار رنتو إيش شغل وأنا جا عن مد الله جي نقضاء بالهرطة ودبعت هذا حد أنهينين دبعت هذا حد نهيسه أصو الله بنينا مد هذا نهيسه وقصو الله بنينا وما هي ودبعت ذي وهابي ذا واي آل بيت ك iyo xabaabtaka la tabo waxaan u sheegayaa shiicada way ka khatar badan yihiin wahaabiyada mar labaadan ku celinaya qofka sidaas dhahaya shiicada maxaa waa khatar badan taa u tiri waa qof aan taariikhda shiicada daraasiinin shiicadu in ka badan 1000 sano 1000 iyo dhowr boqol sano ayay dhigbax ku sameeyeen dawladaha islaamka iyo diinta islaamka raxmaanir rahiim alxamdulillaahi rabbil aalamiin wa sallallahu ala sayidina muhammadin wa ala alihi wa ashaabihi wa man tabi'ahum bi ihsaanin ila yawmiddiin كليب كان وحود بجوجا هذا الذي عن إسوا داف داف إني أنا جا إياه وذات كي لديه جري شيخ نور على الجامعة شيخ نور كليب كان كليب كهرجي وحن وحكاكوبنا أف سدح سؤال سدح الرماد وكاكوبنا هل أرين وحيد جواب علن برامج كي شيء هذا سدا anugu aan wax u eri iyo sida uu ii haysto inay laba kale yihiin aan cadeynay laba arimoodna waxay ahaayeen su'aalo sheekha ku wajahan waxa dhacday sheekha si degdeg ah in isla markiiba jawaabti su'aalihi qayb kamida aan ku arkay Facebook ama social media laakiin qaybihii kale oo dhimanaa awgood in mudahan sugaayay isla sheekhu bal ha soo jawaabo ama ha ajzi ha muujiyo u kaadi mar dhawaan ayagana arkay hadda marka waxa ila noqotay markaan meel laga jawaabi karo inay joogto sida aan rabo marka inaan wax ka dhigo hadii aan idin sheego ilaahay idankiisa haday ku ahaato waa in maqdacan saddex arimood oo meesha wada taala arin waa arinta shiicada arin waa arin caqiida ah oo macnaha ilaahay subxaana wa tacaala awoodiisi oo sheekhu iyo rag asaga la halmaala ay qayqaybiyaan qudrada ilaahay maxaa u qaybiseen markii la yiri inay uu ka soo jawaabay su'aashaas inay waafaqsan tahay jawaabtu inay su'aashu waafaqsan tahay in kale waa ogaan doonaa ayadana insha Allah ta'ala laakiin saddex arimood bay ahaayeen waa arinka shiicada iyo arinta iyada awooda Allah qaybiyeen iyo arintii isimka mufradka ah saddexda arimood waxaan jecelaystay inaan horta arinta shiicada u hormariyo مادام ايضا وحوينو هادا لباتاهي ايسا كتاقنين شيخو وعدهي انان شيعادا اسكرر دينو اني وحوان اكسان تاهي كليو حان اسكو خلاف سنة هاي ماد قالي سيسي انا انتاد كلام مرتو بمان تود كافك ماد الف اقو تاك تدبو ليه يا شيخو مذهب كهالو سنضونا معها وحا قالي سين تاس مركا ماانتا وحا كاليه دونا ان شاء الله وحا حيق دونا هادي اللي رهدو مقضع ير او اساقنا كان حيقا oo aan ku soo afjarayno insha Allah isimka mufradka ah sheekhu ka hadlay laakiin hadalkiisii wixii uu soo kordhiyay bal asagana waa arki doonaa insha Allah ta'ala maqdac gaar ah aan u sameeyneyna midka saddexaadna waxaan ka dhigeynaa arinta aqeedada waxaan ugu doomarinay ma aha inay ayada ugu muhiimsan waxa ugu muhiimsan waa ayada laakiin laba wadaad asaga iyo wadaad kale oo maaragta Axmed Yaral yiraahdo labadooduba asaguna aniga isoo laalaacay ayaa iskuula jira hal mar marka waxaan rabaa in aan haday hal xalaqo noqoto iyo haday laba noqoto iyo haday saddex noqoto inay gadaal ayadu noo marto intaan kalena aan soo hormariyo intaanan marka sheekha jawaabaha aan rabo erayada aan rabo inaan dhaho aanan dhihin waxaan rabaa waxaa jira rag iyaguna ahlu sunna wal jamaaca ah oo yacni ama fariimo hawada ii soo mariyay ama qaarkood aan is aragnay yiri warniyahow wahaabiyadii soo dhaweysay waa dhaweyd markii aad shiicada ka hadlaysay ee calanka guduudan aad gacanta ku haysay wahaabiyadii baad reerka ku soo dartay shiicadiina waad maragtay fogeysay
غورما وهابي أي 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 ماركتها هرير كم نقطي ما أطري معناها باختصار ما أطري وهابي ذا وحكا خطر بدن شيء على أرنتها سواح ربع ولا لها مسلمين تاه أهل السنة تاه أخيار تاه عذر كله جليار تو حن أجهي مجال هذا جعان شيء عيني كجرتو شيء عضنا وحاي كقرابتان دور صدح الرماد أي كقد يقد عليك أسران مدوا دقالها مدنوا البيت كلاجؤ يو مدنوا حويان وبرامج دليارة الحريرة أو وحاي أمينسي هنا النكاح المتعادل اللي رهذو ومكايد أمام مسايد أي كقارتان وعي مركا وحن أقولها إن رك دليارة أح أو شيء عادي أمينسي أي مجال الجوجان كومنتي جانك دريمي waxaan ogaahay inay ahlubaydkii qayb ka mid ah ay la hadleen marka Soomaalida maanta joogtay ahlus sunna wal jamaa waxaan u sheegayaa gaar ahaan ahlubaydkan u sheegayaa anaga horta si guud rageena ahlus sunna wal jamaa xamar ku nool ama Soomaaliya ku nool ahlubayd oo yaa markaan aragno caadifadeenu inta ay nagaarsiin doonto waad ogtihiin nimankaana shaqo kale ma qabtaan ahlubaydkii kasoo ooyinayaan waa kugu soo dirayaan هذا سحنا وحلاو شيء على كيف وجبي سانو يري أنتو كذا عيبان أو يعني إلهي سبحانه وتعالى الله غفر تبع الله شيء يعني واجر تارق نسوي جديا على كمال أنتي أن هاي إن على كل جبه لكن ما أنا نقبلن حتى ما جي كقرناء إن لقى فجيو ما أنا نقبلن محايا لي وحقد ما أنا يا هنتي وقفلها أي قد ما أنا يا على كوا مراقف سوء يبصروا هاي مجا حسين أول جوبا أضرب الجود دارنا أنجا واحد أنجا سو جل أي ماله سمع درينا يتهان وان درين سن هاي ده كمرك أنت البيت كي حمر جوج أتجان بنت وشيء جاي وان كفقنا هاي ماشي جوجان ملك سيفق عقلا إيه علما بقيان وقفقنا هاي وح أي سمعنا يعني إلهك على حساب تمايا أنجون والله حساب تماينا البيت ك إيو أحبابتك لا تبوح وشيء جاي شيء عدو يك خطر بدينه وهابي ده مرة بعضهم كعلينا يا قف كسيد أصلها يا شيعة محاوا خطر بضن تها أطري وقف عن تاريخ الشيعة الدراسيين. شيعة إنك بضن كن صنع كن يدور بقول صنع أي ليك بحكو سمينا ين دولة إسلام كي دينت إسلام ك. شيعة عقيدة لبعض هذا له أو أي آمن سينهين وحقوله اللساء وحقوه اللساء برامج سياسية مر البوحي أهايان إلى سجال دولة ضد بيصوي شيعة. مر البنا وحي أهايان ساق كود البحا دولده إسلام كود البحا أي أهايان دباتنا كواه إيه لغويو مركا تاريخ ده أخرسو هذا أرى نمانكي لديه جري القرامطة أو شيعة إسماعيلية كمدها أو حاجكي انتي كسو دولين حجيدي كن إيه شام بقول أو رقع إيه شام بقول أو دمر اللبك كن أو قفود أو برمجيدة حجي أهل مالين قورعي كل أي مكرد حدي ده مركا تاريخ ذكو عرقته مركا عرقته أيوه كعبدي كدولة حجر الأسود كي لبحي والي مكا حلقة مدح ذكاها عباسيين تكون متلاي وضبق لي خرش وقش مفاوضات ولق لي ويكدي دين أساقين مركز وما يزهر تاق ويدلين وضع عرقته أيوه اللباتن يلا بسنا لقي حجر الأسود كي كلام مقن ماشي اللي هذا كعبدي يهل كي لوغو تلق لي هل كي لوغو تلق لي كلام مقن مركز أركتو أيجو أو دينتي إسلام كدباتكوا مركز في رسالة تاريخ دي أشياء الإسماعيلية النزار محلها نمك حشاشين تا وحلا أيجو الأشياء الإسماعيلية تا كمدة هاين وح أساسين اللي حسن صباح وأساس كأمجن إجمانت اغتيالات كعالم ككذا عيار نن نمك الله قد يضوي وح إسلام كله بقول أصلا إنك بدن أي توري دبر ككسر مسلمين تا هايان او طلاب هر لو قادي وايه فاطميين تو ادكسونتين اسلام كا ضعيفين انت اي غارسيين الى هير سليبيين تو اسكا سو غلان او بيت المقدس اي قبصدان marka nimankii la dhigi jiray albuwayhiya ashiya albuwayhiya waxay qabsadeen iyaguna meesha la yiraahdo maxaan ku yiraahdaa baqdaad oo madaxdi salaajiqadu ay ka qaadeen marka markii aad taariikhda islaamka fiiriso oo islaamkii dhig baxaya oo dhabarka ay ka wada toray kaga mudayaan maaragta duweelad shiicadu iska leeyeen aad aragto waxaad ogaanaysaa nimanku inay khatar islaamka ku ahaayeen
ما أنت أنا معها مرك الجولة هي حج كحرم كبير ويرن سدح بقول إيو طبعاً إيو تضوا تاريخه مرك هي أي مرك هي حجر الأسود كاقتسابين أو بابين مرك هي اللي بدو يكون وقف حاجي دلين تاريخه مرك هسه إلى سدح كون إيو محن كوشة جا محن صدنا إيو سجال كيني ويلا مغلا سدح بقول صدنا إيو سجال كلي جارني ويلا مغناين ويلا مغناين حجر الأسود كويكلا مغناين ماشي سي نمان كنوع عاسة الدولة الصفوية أو إيران دو هذا دتك كجرا جون دجوا هيد مدو لبا بقول الصنا كهر أنت عن خميني رجل الصابحين أي دولة كسي آيان ماشي أوجوجين وحيا هايان خلافة قدم بيس إسلام اللي جري عثمانيين ترى قد ضعيفية بآيان أت أضعيفية أقول كده جاي كل يود ما هين على بقى أنا ومركان كلها هاي شيء عادو وكيف خطر بدين وهابي هذا مرنا ما دهن وهابي هذا خطر معها اللي بدو ذو حكوا ذا شقيان الهدم الداخلي وحلي راح هدم الداخلي وحلي راح أيسر من الهدم الخارجي هذا برنامج مركو كاجي ما هذا دفاع وأركيا رادا رضا سواق بناي لكن إنكوا جنسية ده كل تكني أركان الإسلام كي يكون إيمانك كل آمن سن قبل ذي كل جيدة هذا الدين ترى لأنك هين الدمين هاي وحوي لبات ذي دولي لبات ذي سولي محل مركو ده هنوي كخطر بدينهن ولا بدو ذو وذا خطر قفكو هذا هدي عن ما جاني أنا صبي صعبيه هل جعانكم صعبين كروا أنا جعانك له هلا لبدو ذو هرت ولا بدو جعنات الإسلام كل جوب بابين هاي كونتن كان سنة دلم بيه مركي لسوق جارو ثورة الخمينية وحي كدن بيه كون سجال بقول تضباطن السجال كتاريخ ذنك يغنى يغنى هذا هدد جوجل جريسنا وهلي ساعة أيه كوا دني الثورة الخمينية ثورة الخميني وحلا جان قاضي سي ثوروين كلا نمان كريع عبد الوهاب إليهن نك جهيما لديه جري حرم كبيها لقولا شوي مجالا كعبلا قبصدي أسوونه كون سجال بقول تضباط السجال كأيوها حلي قاسا مركا قالوا التفعيليين ري قلباتكو إن سيدا خميني أو تسديرين أيو محان كوشيغا فكر كيس الشيعيغا أفافين أيو إن فكر كيس الشيعيغا أنا لفافيو كان وهابيغا أنا لفافيو وهابي ذو مركاس كبعد وأكسونتين بليون دولار وحي استعمالين لعقا وحا عالم كإسلام كورنان لوكال الديرداد جامعة المدينة راقي كسوا بحاي ماشي لغوهاي وحا أود إيا خرش لغو ميل مرين أي إن دينة إسلام كا وحلقة بدلو إن دبع عريري أو ابن تيمية أو يرقد قضي إن عبد الوهاب نو كقدم به أنت وأسوق قفينا ما قفكرة كو أود ماهين كو كباستي ماهين كو حجرش ماهين كو علمي ماهين إمام بالسكير إمام محمد بن عبد الوهاب مغليسا حقيقة سمركي تاريخ أقول الله بتعركيسا رجل عامي أو وحلا عن دين تكجرنين لكن لأديك سنة إنه أها عياد دريمي ساوي مرك الرجل ما أنت النوجو عنك وشيخ هذا الله خدابه وكم يديهاي ورقي برجاس دتكي لصادري ثورتي صحوة إسلامية هو واحد مغل جرتين رقي أميريهم هاي وحراها لقد ضف صدي وأنا مدة ما أنت عن شيء عادو كدي دنا أخياري شيء عادو وحن كدي دنا وحواي شيء عادو امتداد كأي سمين عيان سياسي جاه وعارف عارين تاس شيخ نور ورق الله متكيس اللي في يده ورق دعاء مال واحد ما عرقنا عيقد شيء عادو ردينا هاي شيء عادو اللي بعتذر يكون هايان عالم كإسلام كس حاليا كسب بالله إيران تاك بالله وعراق مرتد وسوريا مرتد وحاجة كود إلى لبنان آت في رصد دبعت هذا إيه شدة كجرت بالفيري وحي ولا سوريا فيه يمن على سوريا ذي بحرين إيه عمان إيه خليج كدولة ذا كم إذا هذا نواعركتي ما أنت ديك بحر بقى كسعة حق بدن داخل كي كقول لا يان ويكون جبنا يان وعركتي بقلال كن أو أطفال إيه هوان إيه أبدن أيه يمن كوبا بعضي إن لسه جد بيو أنا جن لسه جد بيو دبعت هذا وحدنا هو نوجو جرت ملا ولي جن الرال كمان نقوم كرنه ما نكرال نقارنه. دبعت هذا إيه ده هاد بالرامرك إنها كله زوج عرسيو ولا زوج دبي. الامتداد الشيعي الملبس بالسياسات المحكوم كويرة الشيعية ولا قصوا برمجة إيران وواحد لفهم كروا. بفكي أسوي شيعي شيعي إني ما دي سأمين سن وغير هذا إني ما كان هذا على البيت كوي سيناي. أنت وجاي روح أنا عد فتح على البيت كوي الله دجال سيني هاي. المية على البيت كي على البيت كي إيه بلو مايا مايا. يلا سكون حضرين. حبي قالوا البيت كوا شيء. النجوى حنا هذا الشافعية وحنا هذا هلو طريقة إمام كان إمام الشافعي وإمام كيري حب قال بيتك هذو الرافضي نمي هاي فليشهد الثقلاني أني الرافضي ماذا بكاسن كنا غنا وماذا بك إمام الشافعي طريقة آن هاي سنة الصومالي هدي آن هاي عن طريقة نوع ووحي كسا قدي سيدا رجل سلفي هذا هذا شيكتي يوحي أقل ولبة أو ولو كذا بيا هو أي طريقة هانو آمن سينهني
شيخ عبد القادر الجيلاني يا شيخ احمد بن ادريس ايي كو ابتر سنهيسا سند كيد او غلا marka شيخ عبد القادر الجيلاني او حسن اي حسين بي اسكو اه iyo ninka la yiraahdo sayid ahmed bin idris oo asaguna sidoo kale taa xasaniyun aban xuseeniyun uman ah ninka haysta marka qofka inta u soo tadaruqa ee darbiga uga soo booda dhahay maya madhab kalaan ku wada madhabka shaaficiga iska dhaaf madhab jacfari la yiraahdo jiray madhab kada fulan madhabkaas yaa yiri waa madhab ahlul bayt xaqee ku ekeyd ahlul baytku anaga ahlul baytki haysanaa daa runta idin sheego soomaaliye yaa laydin duuflaalinin yaa laydin duuf wax khaldan yaa laydin sheegin wax khaldan yaa laydin sheegin هذا صوفي يسأل في الذين ب وأنا قاعد مد على جي نقطة بالهرتة ودبعت هذا حد النهين دبعت هذا حد النهيسة وصل الله بنا مد هذا النهيسة وكسر الله بنا وما هي ودبعت ذي وهابي ذا واي أنت سبحان ربي إنك جد بو إن كل ده رادنا وأم لنا ياي محاد أطري شيء عضو ويك خطر بدين ويك خطر بدينين لمنك كن يدور بقول السنة دولة يجراد يسوجرين أه خبرات إيو نمان أضيالها كذا بيو فكر عياله هدر دولد عريق أو حديدة ديريهين له إيو وهابيو مساكين إسكاء وحق كفر ديانا كذا بيو محمد ابن عبد الوهاب رجل لا يدري شيئا ويهيئه دولد كفانا إيان السعودة العربية نمانت مذهبك منهجك محاقوش يقع وهابيه أي كوكوبتي أيضو حاح تري أو جالش يسجني كبو حسي وآئلين إلى الانهيار حتى أسي سعداء اسكو لباتا ماها صوماليا يا لدي سرين اسكو لباتا ماها اسكو شدا ماها نينك قرياغ هستيس كأويني وآلو بيتك انت أطاق كأويني إيور نينكان آلو بيتك إياديك باك إذيكا عراري أو ضريقة مركي أوم غلو ربي صلي على حبيب محمد مركا ترى عراري ودا يوال إقوبي صلي قال إقوبنا اسكو لباتا ماها وهبي مركي كوي مادان قال باتيكا قبل الله بيان لمن كان إنه وكوي رافوفا يان أو واحد ليرا هذا تقية أما تقية أي يغنان وكو جنبنايا إلى أي عرب كاي جويان أي كو جنبنايا مركا إلى إذن كيس مصور جلي دونتو أنت أنا وأنت أجن هاي على كأن وان هذا كارن وادين شرحي نمك اللي له دو شيعة كبتوا دو مركي هرنا واحد جوي هايان أهل السنة الأشاعرة لكن اللي بعتد جست وعيت هاي أهل السنة دي نحدو دي من جلود كسمايستين مركز أشاعرة دو واقعلا بابا بيلين وانك رجاني كسو جيدان وكسو جيدوه رقاني كاني كسو جيدان كوضا ياشي عادة ضعيفين ايه حلقي ورا تاريخ مركا في ريسيت نظام الملك نظام الملك ايه امام الغزالي او اسهوان ايه نمانكي اللي جيري حشاشين تا اما بادنيين تا لدك علمي فادميين وحا كساري شام ايه مصر نمانكي اللي جيري مارك تا نور الدين الزنكي او قادري اها ايه سلاح الدين الايوبي سلاح الدين الايوبي ايه كساري marka ragii ahlu sunnada aha ee aqiidada iyo madhabka ahlu sunnada difaacaayay yaa daciifinaya marka oo garab siinaya marka ayaga garab siinaya waxa hadda idin sheegay khilaafadii ugu dambeysay islaamka wahaabiyo iyo waxa isla dumiyay iyo shiico ashiya safawiyada dagaalkay la galeen uthmaaniyiinta uu qoran yahay al wahaabiya neh dagaalka ay la galeen adawlad uthmaaniyana uu qoran yahay wixii ay islaamka ka dhaceen oo ay maal qaadeen oo kulli wixii uu adeegsadeen إن الدولة دي خلافة دي إسلام كحل جاجرت إكدوميان. مركا مرنا يا الذين شيءين ولا الذين واسكو خطر. نمن كان وان نمن قد كود بيو قلنا محمد بن سلمان هذي بقول فلان. دولة سعودية فكر كان وقت خلصتي وأنا إيك جذبتي أيق نفتر كود واقوى صائل بحاي. وحفر بدن أكتين ورانك العقل وما قادن كرو تصبح على ما قادن كرو بلاغ ثلاثة وكذا كذا وذات كان الروح سديجري. هذا أنا أيق ويكذب أنت عصوا ضاي سدح طلاقه. hal mar noqoto asagoo dhawaaso ilbaxayaan marka ayir ayra looga soo tagaya laakiin mar walba kama aanay zuulin god yar si yar ba diinta loo fahmo intaano kale wax oo dalal ah oo ibn taymiyo uu qodqoday islaamku ma mari karaan boqol markii islaamka nisba mi'awiya loo fiiriyo maxay ka yihiin wahaabiyo